السلام عليڪم ناظرين، سنڌ اجرڪ خبرن جو سلسلو جاري آهي. توهان سان جاتي مان خبر شيئر ڪندا هلون. جاتي محرم الحرام جي حوالي سان شهداء ڪربلا جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ ۽ امام پاڪن جي لازوال قربانين تي سجاول ضلعي جي سامونڊي پٽي واري شهر جاتي ۾ پڻ سلام يا حسين جون صدائون بلند ٿي ويون آهن. امام بارگاهن کي رنگ برنگي بلفن سان سينگاري علم پاڪ کي سجائي بلند ڪري عزاداري جو سلسلو شروع ڪيو ويو آهي. جاتي ۾ پنج امام بارگاهون آهن، جن ۾ مرڪزي امام بارگاهه سيد بچل شاهه بخاري، مرڪزي امام بارگاهه الحسيني، امام بارگاهه الاصغريه، امام بارگاهه سجاديه ۽ امام بارگاهه شاهه نجف سميت ساحلي پٽي جي مختلف ڳوٺن ۾ عزاداري حسين پاران علم پاڪن کي سينگاري سجائي بلند ڪيو ويو آهي. جڏهن ته ڪربلا جي ياد ۾ جتي امام بارگاهن کي سجائي علم پاڪ بلند ڪري عزاداري جو سلسلو شروع ڪيو ويو آهي ته ٻئي طرف شهرن، بازارن، گلين، گهٽين ۽ گهرن ۾ سبيلون لڳائڻ سميت لنگر نياز تقسيم ڪري شهداء ڪربلا جي شهزادن کي زبردست قسم سان ڀيٽا پيش ڪئي وئي آهي. وڌيڪ خبرون ڏسڻ لاء وزٽ ڪندا اسان جي web site www.sindhajraknews.com.